السلام عليكم. آه، غادي نقدمو لكم دابا لا كوريكسيون ديال ليكزامان اللي لحناه. Il s'agit de l'examen ديال الجهة الشرقية، مادة اللغة الفرنسية، يونيو 2017. ما تنساوش ان المعامل الفرنسي في الدورة الثانية هو 3، دونك خاصكم تخدموا مزيان. Alors, commençons par la lecture du texte de base. Tous les matins, levé avant l'aube, ma mère allait à la fontaine et remplissait de jarres des mosquées du village, la mosquée d'en haut et celle d'en bas, afin que les fidèles qui viendraient à la prière puissent faire leurs ablutions. Cela fait, il allait à la source d'eau douce et rapportait sur son dos plusieurs cruches pleines pour l'usage de la maison. Quand il arrivait, je dormais encore. Il allumait le feu, cuisait les galettes pour la journée et en donnait à manger à mes frères avec du petit lait, après quoi il partait au champ. Quand je me réveillais, je trouvais ma part ainsi qu'une corbeille de figues fraîches que mon frère avait rapportées dans la nuit. Ma mère avait fait son ouvrage, elle avait nettoyé les tables des bêtes, porté du fumier au champ que nous avions près du village et elle était repartie ramasser les figues jusqu'à l'heure chaude de la journée. À ce moment, mes frères rentraient aussi pour repartir au champ après la forte chaleur, alors que je les accompagnais pour m'asseoir sur le seuil de la source. Fadmeit Mansour Armouche ou Amrouche, histoire de ma vie. Vous a expliqué un lexique ici relatif au texte, jar, ici récipient à eau, qui a la forme d'un grand vase. Les fidèles croyants, ici musulmans, les ablutions. Avant de faire sa prière, le musulman se lave les mains, le visage et fait ses ablutions, ça veut dire. Cruche, un autre synonyme du mot jar. بالنسبة للكلام ديال البيبليك نحاول ما أمكن نترجم هادشي بالعربية. كل صباح قبل من الفجر الوالدة كتمشي تسقي أو تسقي الماء من لافونتين، يعني من العين، بالجارات ديالها. من هداك العين كاين في لي موسكي، كاين جوج لي موسكي، كاين الموسكي ديال الفوق دون هو وكاين سيل دون با ديال التحت. الهدف ديالها هو ان لي فيدال اللي يقدر يجيو، حطو الكونديسيونيل ديال ليبوتيز، اللي يقدر يجيو باش يديروا لا بريير ديالهم، يقدروا يلقاو باش يتوضاو لي زابليسيون. ملي كتسالي الخدمه ديالها كتمشي فين؟ كتمشي عاوتاني لا سورس ديال الماء، الماء نقي دوس، وغتجيب او كتجيب بزاف ديال لي كريش بليزيور، شي حدين ديال هادوك لي جار، الجرات عامرين بالماء من اجل الخدمه ديال الدار. ملي كترجع كنكون انا باقا ناعسه، دونك هادي فاطميت هي اللي كتهضر، لا نغاتريس باقا ناعسه، و الوالده كتشعل العافيه، يعني باش كتطبخ لي كالات ديال النهار او البداية ديال النهار وكتعطي ياكلوا الخوتي مع شويه الحليب. من بعد كتمشي او كيمشيو الحقول ديالهم. ملي كنفيق كنلقى لابار ديالي، يعني الجزء ديالي اللي خلات ليا، مع واحد لاكوربي، واحد السله ديال الشريحه الخضراء اللي خوتي او الاخ ديالي كان جاب هاد البلوس كو بارفي ديال لا ريتروسبكسيون افي رابورتي دون لا نوي البارح بالليل. الوالده ملي كتسالي لوفراج ديالها شنو هو جوج نقاط: الى في نيطواي لي طابل دي بيت، كتكون شطبات الاسطبل ديال البهايم، وكتدي الروت البهايم لي شون الحقول اللي عندنا قراب الدوار، كترجع باش تجمع الشريحة حتى هذيك الوقت فاش كتكون الشمس حارة في النهار. في هذاك الوقت الخوت ديالي
كيدخلوا تا هما باش يعاود يمشيو للحقول من بعد هذيك الحرارة الكثيرة. في هذاك الوقت ملي كيرجعوا هما كنمشي معاهم كنرافقهم من اجل هذا واحد البيت اخر باش نجلس على العتبة ديال لا سورس، يعني العين الماء. هذا لو تكست. او باردون، نقدر نرجع للور، كاين دي شوز تمايا. الوغ نمشي لي كيسيون. كي لوتور سو تكست؟ شنو هو لوتور ديال هاد لو تكست؟ كيما ناقشنا هادشي هذا في لاكلاس. يقدر يقولك لوتور، يقدر يقولك مثلا رومونسي اللي كان هذا الرومون، كاتب الرومونسي القصاص. يقدر يقولك نوفليست يعني الروائي، او يقدر يقولك كونتور الا كان ان كونت سودير حكايه. لوتور دونك هو الكاتب ديال النص. وباش نجاوب على هذا السؤال عندي لوتور اي فاطميت منصور امروش. وعندي هنايا فاطميت امروش. هذه هي لوتور. اون سي كليرمون c'est un récit autobiographique حيت كتعاود على حياتها. كاين لا سورس دو تكست. شنو هو المصدر ديال هذا النص؟ المصدر ديال هذا النص هو لا سورس اي histoire de ma vie، هي هادي histoire de ma vie. ملاحظة هو أن البروغرام من العام فيه تبدل. نورمالمون مخصهمش يبقاو يعطيو هاد لي رومون دافونتور ولا لي زوتر سو جونغ ديال رومون. خاصهم يعطيو لا نوفيل، ولا نوفيل بوليسيير هي اللي كاينة في البروغرام. واحد الخطأ ارتكبوه العام فايت تقريبا في الجهة ديال سوس ماسا، أن ما عطاوش لا نوفيل بوليسيير، رغم أن البروغرام كيهضر كله على لا نوفيل بوليسيير، البروغرام ديال دوزيام تخيمستر. دونك كنتمناو أن تعطى شي نوفيل بوليسيير حيت هي اللي تقرات. ولكن كيف ما كان الحال سواء رومون سواء نوفيل بوليسيير، شي رومون بوليسي ولا من غيره، راه لي ميم كيسيون اللي كيطرحو كيتعاودوا. غادي نلقاو ملي غادي نديرو بزاف ديال التصحيح ديال الامتحانات ان هاد لي كيسيون هادو دائما كيتعاودوا. دونك سي بات. وفي نفس الوقت غريب كيف ان التلاميذ ما كيقدروش يجاوبوا. على اي حال كاين لا سورس دو تكست هي هادي اللي قريت. Troisième question, ce texte est-il explicatif, descriptif ou narratif؟ واش نص تفسيري أو نص وصفي أو نص اللي هو سردي أو حكائي؟ بالنسبة للريسي اللي كديرو نتوما فيه جوج، فيه ناراتيف ديسكريبتيف. اكسبليكاتيف سا كونسير لي تكست سيونتيفيك ولا حيت خاصو يفسرو بزاف الحوايج. انجونكتيف هو نص تعليماتي كيعطي تعليمات. ارغيمونتاتيف كان في البروغرام القديم ديال باسخال باسخال القديم. ارغيمونتاتيف هو فاش كتكون ينتاز، يعني الكاتب عنده واحد الفكره في النص وكيحاول يدافع عليها انطلاقا من ديزارغيمون، انطلاقا من حجج. الحجه الاولى كتلقى الحجه الثانيه، الحجه الثالثه، حجه ان. دونك كاين بزاف ديال الحجج. ولا استراتيجي ارغيمونتاتيف باش يقنعك كيبدا بحجه يعطي في الانتروداكسيون بعدا الموضوع، وبعد المرات كيدير لونتيتاز اللي غادي يدير اللي غادي يحاول يريفيتيها، يعني واحد لونتيتاز سودير لو بوين دو فيو ادفيرس كيل فو ريفيتي، اللي غيبغي يدمرو بهذاك الاستراتيجيه الحجاجيه ديالو. كيقدم لك رايه في الاول وكيبدا في الموضوع بالارغيومون الاولاني اللي هو بانال، اللي هو دوني ا تو الموند، اللي يقدر يفكر فيه اي واحد. بوي كيتبعو بواحد ان ارغيومون ثاني كيكون قوى من الاول، ارغيومون ثالث قوى من الجوج الاولين، والارغيومون الاخراني هو القوي فيهم باش يقدر يستنتج لا سانتيز ديالو في لافان على ان الفكره ديالو هي اللي صحيحه باش انت تقتنع كقارئ. على اية حال هاد لو تكست ارغيومونتاتيف انا كنقول ما كاينش، حيت تحيدات لا بيرسوازيون لو سون اللي دارت في بروغرام القديم. وإلا كاع نفترضوا استثنائيا تعطى شي نص فيه هاد لاغيمونطاسيون كتلقاه بهاد الشكل هذا، كتلقى ان ماشي حنا كنوصفوا، ماشي حنا كنديروا السرد ديال شي قصه، وانما هناك واحد المشكل جينيرالمون في المجتمع. وكتكون في لا ليتيراتور اونجاجي واحد لا ليتيراتور اللي الكاتب ديالها كيحاول ما امكن يبدل لي مونطاليتي او السلوكات ديال الناس. اكزامبل من دابا واحد العامين غيكون عندك ما رومان اللي سميتو لديرني جو دان كونداني، اللي فيه فيكتور هيغو كيحاول ما امكن يدافع على الفكره ديالو حول لا بين دو مور، حول الحكم بالاعدام، وكيحاول يقنعك بخاص
ما يبقاش. Ça veut dire l'abolition ديال la peine capitale ولا la peine de mort. واختار بيان سور قصة سردية اللي من خلالها واحد البيرسوناج انونيم كيعاني بزاف في انتظار الموت. غيكون كيلكو سيمين سولمون اللي غادي ينتظر الموت، ولكن لو رومون كامل عامر بسميتو لا سوفرونس اللي من خلالها كيحاول ما امكن الكاتب لوتور فيكتور هيغو انه يقنع الناس باش ما تبقاش في العالم لا بين كابيتال وحكم الاعدام. هذا بالنسبه للتكست ارغيمونتاتيف، ولكن بالنسبه لكم نتوما فكروا راه اما نغاتيف اما ديسكريبتيف اللي عندكم، حيت عندكم جيست لو ريسي اللي فيه لا ناراسيون ولا لا ديسكريبسيون. واحد المساله اخرى هي ان راه مكاينش شي ريسي اللي هو بيورمون ديسكريبتيف او بيورمون ناراتيف، دونك ضروري يكونوا بجوج. comprenez, on alterne une alternation entre la description ou la narration. يعني généralement كنبداو la description d'accord باش نخلقوا دي زيماج، بوي كنحبسوها كنديروا البيرسوناج شنو داروا دي بيرسوناج شنو داروا. ملي كنوصلوا شي مكان جديد او شي شخص جديد اللي هو غادي يلعب دور مهم في القصه، كنعاود عاوتاني كنحبسوا لا ناراسيون، كنديروا لا كرياسيون د ليماج لي ليكتور باش يقدر يتخيل معنا سميتو كيفاش داير هذيك الشخصيات وكيفاش داير هذاك المكان. ملي كنسالو هذيك لا ديسكريبسيون كنكملوا عاوتاني ديك لا ناراسيون. دونك لو سيستيم ديال لو ريسي راه سيت ان سيستيم بينار فيه لا ديسكريبسيون او فيه لا ناراسيون. صافي كي قلت راه ما كاينش ان ريسي بيورمون ديسكريبتيف ولا ريسي بيورمون ناراتيف، يا اما كيكون السرد اكثر من الوصف او الوصف اكثر من السرد، لذلك كتكون لا ريبونس اللي خاصك تعطي نتايا. باردون اوكي ماشي هادي، سي ديزولي باش تخدم هاد البارتي هادي. اوكي ها هي. بالنسبه لهنايا s'agit d'un récit à dominante narrative. هادي واحد الطريقه باش تجاوب، يعني هذا واحد نص يغلب عليه طابع السرد. علاش؟ car il est plein d'action et de mouvement pas si simple chronologique etc. هادو هما لي زانديس اللي كيورينا بلا لو تكست اللي ناراتيف وبيان لو ريسي فيه لا ناراسيون كتر من لا ديسكريبسيون. باش نوريك باللي الا كانت لا ديسكريبسيون غيكون هادشي هذا. الا كان مثلا ريسي ا دومينونت ديسكريبتيف شنو غتلقى؟ اون اوري تروفي بوكو ديماج، كنخلقوا لي زيماج في لا ديسكريبسيون افيك بوكو دادجيكتيف كاليفيكاتيف، دونك الصفات والنعوت، دي كومبليمون دو نو، دي ريلاتيف شفنا دي ريلاتيف فسميتو في لا كاركتيريزاسيون، دي بريزونتاتيف بحال فواسي سي سولا اكسيتيرا و سيتي، دي فيرب ديتا كونجوغال امبارفي ديسكريبتيف، دونك افعال ديال الحاله اللي كيتصرفوهم في الى عقلتو على لي طون ديال ici. شفنا لي تيب دامبارفي من بينهم لامبارفي اللي كنستعملو في لا ديسكريبسيون دي بورتري فيزيك. الا كنا مثلا كنديرو الاوصاف لشي شخص on va avoir portrait physique, moral, vestimentaire. On aurait trouvé aussi beaucoup de localisateurs d'espace الا كان الامر كيتعلق في لا ديسكريبسيون ديال ان اسباس. كنلقاو فيه دي localisateurs, exemple à droite, à gauche, en haut, en bas, l'intérieur, l'extérieur. Des ordres aussi de description et التنظيم ديال la description في la partie ديال la description كتكون partant des extérieurs vers des intérieurs vice versa، يعني كننتقلوا من برا للداخل او من الداخل لبرا، ou bien du haut vers des bas. Et اما كنبداو من الفوق للتحت او للتحت للفوق، la gauche vers la droite vers la gauche ou l'inverse. Des formes, des couleurs, des points de vue descriptifs. Est-ce qu'on est subjectif, on fait la description احنا كنعطيو رأينا، ولا on fait une description objective كنديرو الوصف كيف هو كيف كاين. alors là هذا بالنسبة لي تيب ديال لو تكست، واش ناراتيف ولا ديسكريبتيف. كي قلت تقدر دير ستان تكست ناراتيف ولا ستان تكست ا دومينونت ناراتيف. Ça signifie que il y a un peu de description mais quand même la narration est beaucoup plus que la description. Donc on favorise ou on opte pour la narration comme type de texte au dépend de la description. Passons maintenant à la partie suivante. Ou la partie suivante fera vrai ou faux. Bon, هاد vrai ou faux généralement كيلعبوا لكم على les antonymes. Exemple, la mère se levait tôt, يقدر يقول لك se lève tard. OK. عاطينك tôt, oui, il se lève, c'est donc juste, c'est donc vrai. Il se lève avant l'aube, قبل من الفجر.
La mère n'avait que des filles, c'est faux. Il a des frères, cette fille, cette narratrice, mes frères rentraient aussi, etc. Indique la narratrice aidait sa mère dans les travaux. Non, elle n'aidait pas sa mère. Ce qui le montre, c'est que quand la mère arrivait, les 4 G, je dormais encore. Autant les 4 quand il part avec ses frères au champ, qu'est-ce qu'il fait? Il les accompagne, non pas pour ramasser des figues ou bien pour travailler dans les champs, mais uniquement pour s'asseoir au seuil de la fontaine, pour profiter peut-être de la fraîcheur de l'eau. Donc, la narratrice aide sa mère dans les travaux, sera faux. Puis la narratrice ramasser les figues, c'est aussi faux. Ok? Bon, soit son frère qui vient à la maison avec des figues, ou bien sa mère également, quand il repart après des clairs, la chaleur étouffante, tu vois, accablante. هذا بالنسبة première page. La deuxième page, où il y a la suite, les questions de compréhension. Dégage dans le texte 2 activités que la mère faisait chaque jour. Donc, هنايا نمشيو les activités, mais avant ça encore, فين مشات هادي. Désolé pour cet embrouille, pardon. نرجع ديال البلاصة. Bon, alors, on dit aller à la fontaine, remplir les jarres, كتمشي la fontaine, كتمشي قال لك normalement juste deux activités. Vous avez dégagé dans le texte 2 activités. جوج ديال الأفعال كديرهم la mère كل نهار. Alors là, j'ai énuméré plusieurs actions. Vous avez la première, c'est aller à la fontaine remplir des jarres. كتمشي باش تعمر هذوك الجرات بالماء. Allumer le feu كتشعل فيها باش طيب. Cuire des galettes كطيب les galettes. Donner à manger aux frères de la narratrice ou bien à ses enfants. Nettoyer les tables des bêtes كتمشي للإسطبل ديال البهايم كتشطبو. Porter du fumier au champ كتدي هذاك الرود البهايم les champs. Puis ramasser des figues, etc. Donc on a plusieurs actions, mais on vous demande uniquement juge ديال les actions. Une autre question liée très importante, que pensez-vous de cette mère? في كل امتحان غيطلبوا منكم تعطيهم الرأي ديالكم على شي حاجة. اوكي وهنا كيطلبوا منكم مثلا هاد لا مère. Que pensez-vous de cette mère? غنمشي لهنايا. À mon sens, ça veut dire, puisqu'on vous demande ce que vous pensez, d'accord, ce que vous pensez de la mère, mais الأحسن تستعملوا une structure ديال l'opinion, واحد العبارة ديال الرأي. مثلا à mon sens, personnellement, je crois que, à mon sens, cette mère est vraiment exemplaire. كتبان ليا مثالية. Que de sacrifices بزاف ديال كتضحي بزاف pour ses propres enfants من أجل أولادها. Je présente un grand hommage à toutes nos mères مثلا. كنشكر بزاف من هذا المنبر مثلا من هذه القصة. Les mères, pourquoi? Parce que toutes, en général, avec des exceptions bien sûr qui ne seront pas incluses dans ce cas, en général, les mères, elles sacrifient beaucoup pour leurs enfants, et c'est une bonne chose. Ça fait? Deuxième langue communication. Langue communication, les questions généralement كتعلق كل مرة بدرس. Alors, la question 7, ma mère remplissait 2 jarres d'eau afin que les fidèles puissent faire leurs ablutions. La mère كتعمر les jarres d'eau afin que, c'est clair, c'est l'outil, هو l'outil ديال la subordination, ديال الربط بين هاد les 2 propositions. عندي الأولى هي remplir les jarres d'eau, ou la deuxième, c'est les fidèles qui doivent faire ou qui feront ou qui feraient كيف تعطات في سميتو في le texte, feraient leurs ablutions غادي يقدروا يتوضاو بهذاك الماء. السؤال تقدر تطرحه على afin que علاش ما يديروش afin de كيما في la leçon. Afin de pour, c'est pour le même sujet, la principale à subordonner, ou afin que ou pour que quand on a deux sujets différents. جوج ديال les sujets différents تقدر ترجعوا la vidéo ديال le but. On a bien sûr afin que qui est positif, on va avoir obligatoirement quelque chose de positif le but. On va faire les ablutions. La question vous demande de recopier la phrase et de souligner la subordonnée. Ça commence par afin que, finit par le point. Ou la deuxième question, on vous demande ce qu'elle exprime.
دونك ماشي هادي ناخدو هادي quand donc c'est pas celle-ci نشوفو هادي voilà قال لك qu'est-ce qu'il exprime had la mer remplissait de jarres d'eau afin que les fidèles puissent faire leurs ablutions afin que c'est un outil de subordination de but. Ok, c'est une subordination de but. Il peut aussi avoir par exemple pour que les fidèles puissent faire leurs ablutions, etc. On passe à la question suivante. Quand elle arrivait, je dormais encore, à de la leçon. كتعلق بالبروغرام القديم سي لا سيبوردوني سيركونستانسيال دو طون ولكن ما بقاتش عندكم نتوما تحيدات من البروغرام et quand même on peut en répondre quand il arrivait je dormais encore هي la principale وهي la subordonnée quand il arrivait on vous demande quel rapport de temps parce que normalement la subordonnée de temps qui est la principale qui est la subordonnée et là quand la principale la subordonnée واقعين في نفس الوقت le même temps on parle de simultanéité ça veut dire علاقة فورية بيناتهم. Et là, quand la principale se passe avant la subordonnée, qu'elle se met à l'antériorité. Et là, quand la principale se passe après la subordonnée, qu'elle se met à rapport de postériorité ou à علاقة بعدية. غنشوفوا هنا شكون واقع قبل. La principale هي je dormais encore, donc واقع déjà l'action dormir, وجاية من بعد منا il arrivait, la mère arrivait. Quand la mère arrivait, أنا اش كندير؟ باقا أنا ناعسة في بلاصتي. Alors là, c'est un rapport d'antériorité, c'est un rapport d'avant. La principale se passe avant la subordonnée. Puis exprimer là d'une autre manière, donc on va changer l'outil. Quand, donc il s'agit d'une subordonnée de temps, lorsque, par exemple, lorsqu'il arrivait, je dormais encore. A dit la question qui est 8, ma programme, la question 9 maintenant. Mes frères rentrent des champs, il fait très chaud. Les deux propositions, l'ola, puis la seconde, il fait très chaud. غير واحد المسألة attention ملي كيعطيوكم مثلا باش تديروا لا ليزون بيناتهم بشي اوتي باش تعبروا على شي غولاسيون خاصكم تنتبهوا علاش لأن خاصني نطرح السؤال انايا شكون فيهم اللي مثلا هنا سولنا على كوز شكون فيهم لا كوز الاخرى واش كنقولوا il fait chaud pourquoi parce que mes frères rentrent des champs ou là mes frères rentrent des champs pourquoi parce qu'il fait très chaud donc في هاد العلاقه هذه bien sûr حاطين لكم لا سيبوردوني هي الثانيه ولا برينسيبال هي الاولى يكفيكم انكم تاخذوا لوتي اللي غتستعملوه تحطوه في الوسط ولكن عندكم راه يقدر يحطوا مثلا il fait très chaud هي الاولى mes frères rentrent des champs هي الثانيه وخاصكم donc il faut détecter laquelle est la cause de l'autre ou la cause de l'autre ou la cause ici هي il fait très chaud pour la principale اللي كاينه قبل donc بالنسبه لا كوز هنا السؤال قال لك relier ces deux phrases de manière à exprimer la cause. Heureusement بالنسبة لكم ما قالوش لكم un outil de subordination ولا un outil de coordination. Donc بالنسبة ليا أنا غنستعمل le plus simple outil هو car مثلا في la coordination ولا les autres outils de subordination بحال parce que vu que du moment que وفي هاد الدرس باش تعرف كيفاش غدير مثلا تاخذ هذا المثال هذا اللي عاطينك وانت طبق عليه كاع دوك لي زوتي اللي كاينين في سميتو في لا لوسون بما فيهم سو بريتكست كو مثلا طلعوا من لي شون وحيت ما بغاوش يبقاو تمايا درعوا بان il fait très chaud. On peut dire par exemple mes frères rentrent des champs sous prétexte qu'il fait très chaud, c'est une cause mensongère. ولا نقدر ديك لي كوز سيغتان ولي كوز انسيغتان افيك لو مود انديكاتيف ولا مود كونديسيونيل بحال هنايا عندك mes frères rentrent des champs vu qu'il fait très chaud ou bien qu'il aurait fait très chaud انا شفتهم وقلت مع راسي ربما راه كانت الحراره كثيره وقويه داكشي علاش رجعوا ولا في بلاصه هاد في كو نستعمل باسكو ولا نستعمل دي مومون كو اكسيتيرا. ندوزو لاخر سؤال نو سي لافون ديرنيي عاوتاني غيطلبوا منكم mettez les verbes entre parenthèses au temps et au mode qui conviennent. هنا دونك كاين المشكل المود داكشي علاش كنت كندير لكم مثلا في لي لوسون كندير لي كا 1 2 etc. parce que parfois on trouve un élément, un outil de subordination qui exige un mode et non pas un autre. Alors mettez les verbes entre parenthèses au temps et au mode qui conviennent. Si donc بمجرد ما نلقى سي راه كنلقى لي كوريلاسيون خاصني نتذكر لي كوريلاسيون ديال سي بلس امبارفي باغ اكزومبل بيان سي بلس بريزون
plus futur simple, ou la si plus imparfait, il faut l'apprendre par cœur, imparfait plus conditionnel présent, ou la si plus que parfait, ou kitbao conditionnel passé. Vous savez? Alors, si la fille participait, a dit j'ai mis en couleur à participer à l'imparfait, لأنه هو اللي غيحتمل ليش من طون غادي نستعمل في avoir هنا. Donc, si plus imparfait, il y a la corrélation ديالو. Si plus imparfait exige le conditionnel présent après. Donc, je vais mettre le conditionnel présent. الناس اللي ما عارفينش le conditionnel présent راه كنمشيو حتى لو راديكال دو فيتور ديال لو فيرب وكنديرو لا تيرمينيزون ديال امبارفي. مثلا هنايا بالنسبه للراديكال دو فيتور ديال avoir سي a u r وغندير لا تيرمينيزون ديالي د l'imparfait ديال la mère aurait moins de responsabilité. Donc غنجاوبو هنا. Si la fille participait راني درت لكم ماجيسكولايتي ديال امبارفي كون كانت البنت كتعاون في الخدمه ديال الدار وطاش ميناجير بلوس لا مير في لا برينسيبال لا مير aurait moins de responsabilité ou RAIT c'est le conditionnel ou la terminaison ديال conditionnel présent. Donc la mère aurait